अब्दुल्लाह बिन उमर रज़ियल्लाहु तआला फरमाते हैं, हमारे दौर में जब कोई मुसलमान तकबीर ऊला से रह जाता था, हम उसको मुनाफिक समझते थे। रकात नहीं, जमात नहीं, नमाज नहीं छोड़ी, सिर्फ तकबीर ऊला से रहा। अब्दुल्लाह बिन उमर रज़ियल्लाहु तआला ने फरमाया, हम उसको मुनाफिक समझते थे। मुनाफिक कौन है? इन्नल मुनाफिकीन फी दरकिल अस्फली मिनन नार। अल्लाह ताला फरमाए, ये काफिर मुशरिक से भी बड़ा जहन्नमी है। और आज मुसलमान नमाज छोड़ रहा है, नमाज में पीछे हट रहा है, नमाज नहीं पढ़ता। मुसलमान ये कहता है, मैं नमाज छोड़ क्या किया? नमाज छोड़िए ना, 4 रकात नमाज छोड़िए ना, 2 रकात नमाज छोड़िए, 3 रकात नमाज छोड़िए ना। और मैंने क्या किया? अल्लाह के बंदे, ओ मेरे प्यारे भाई, और करके सुन, तूने नमाज छोड़ी है, तुझे पता नहीं, तुझे एहसास तक नहीं हुआ, अल्लाह की 18,000 मखलूकात हरकत में आ चुकी है। अल्लाह का आसमान पुकार कर कहता है, ऐ मेरे परवरदिगार, मुझे इजाजत दे, मैं टूट फूट कर इस बेनमाजी पर गिर जाऊं, इसको तबाह बर्बाद करके रख। ये सूरज कहता है, ऐ मेरे परवरदिगार, मुझे इजाजत दे, इस बेनमाजी पर आग के अंगारे बरसा कर जला कर राख कर दूं। इसीलिए ये सारी मखलूकात हरकत में आ जाती है जब बेनमाजी होता है, नमाज छोड़ता है। जब नमाज पढ़ता है तो फिर अल्लाह ताला 18,000 मखलूकात को तोड़े करके कहते हैं, देखो मेरे बंदे ने मेरी बात से भाई वादा करे, नमाज नहीं छोड़े। महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम मेराज का जो तोहफा हमें देकर गए, इसको सीने से लगाएंगे, कभी नहीं छोड़ेंगे। अल्लाह ताला हम सबको अमल करने की तौफीक नसीब फरमाए। हमारा तौफीक है। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह, अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह, अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। हय्या अलस सलाह, हय्या अलस सलाह, हय्या अलल फलाह, हय्या अलल फलाह। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, ला इलाहा इल्लल्लाह। अल्हम्दुलिल्लाह, अल्हम्दुलिल्लाह अली ज़ात अज़ीम सिफ़ात समी सिमात कबीर शान जलील क़दर आन ज़िक्र मक़ाल अमर जलील क़ुरान फ़ख़ीम الاسم रज़ील العلم वसीम الحلم कसीर الغفران جميل الثناء جزيل العطاء مجيب الدعاء عظيم الإحسان سريع الحساب شديد العقاب أليم العذاب عزيز السلطان. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله المبعوث من الأسود والأحمر المبعوث بشرح السنة ورفع الذكر، وصلى الله تعالى عليه وعلى آله وأصحابه الذين هم خلاصة العرب عربا وخير الخلائق بعد الأنبياء. أما بعد، فيا أيها الناس وحدوا الله، فإن التوحيد رأس الطاعات، واتقوا الله فإن التقوى ملك الحسنات. وعليكم بالسنة فإن السنة تهدي للطاعة، ومن أطاع الله ورسوله فقد رشد واهتدى. وإياكم البدع فإن البدعة تهدي إلى المعصية، ومن يعص الله ورسوله فقد ضل وغوى. وعليكم بالصدق فإن الصدق ينجي والكذب يهلك. وعليكم بالإحسان فإن الله يحب المحسنين. ولا تحسنوا من رحمة الله فإنه أرحم الراحمين. ولا تحبوا الدنيا فتكونوا من الخاسرين.
ألا وإن نفسا لن تموت حتى تستكمل رزقها فاتقوا الله وأجملوا في الطلب وتوكلوا عليه فإن الله يحب المتوكلين فادعوه فإن ربكم مجيب الداعين واستغفروه يمددكم بأموال وبنين. أعوذ بالله من الشيطان الرجيم. وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخلين. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. أستغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل سيدنا محمد بعدد من صلى وصام وصل كذلك على جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين خصوصا على سيد المتقين والأبرار صاحب النبي في الغار والبزار أفضل الصحابة بالتحقيق خليفة النبي بالأقصى الإمام أبي بكر الصديق رضي الله تعالى عنه وعلى الناطق بالصدق والصواب والعادل بالكتاب إمامنا بالحق عمر بن الخطاب رضي الله تعالى عنه وعلى صاحب الحياء وناشر القرآن الشريف المظلوم حين تلاوة الفرقان إمامنا عثمان بن عفان رضي الله تعالى عنه وعلى صاحب السيف والقضاء وناشر عنه والهدى أسد الله الغالب إمامنا علي بن أبي طالب رضي الله تعالى عنه وعلى السيدين أبي محمد الحسن وأبي عبد الله الحسين رضي الله تعالى عنهما وعلى السيدات الطاهرات الأربعة بنات النبي من أمي خير البرية زينب ورقية أم كلثوم وفاطمة رضي الله تعالى عنهن وعلى أبواق العشرة المبشرة وسائر المهاجرين والأنصار والتابعين الأبرار والمجتهدين الأخيار رضوان الله تعالى عليهم أجمعين. قال النبي صلى الله تعالى عليه وسلم الله في أصحابي لا تتخذهم من بعد فرضا فمن أحبهم فبحبي أحبهم ومن أبغضهم فببغضي أبغضهم. أصحابي كالنجوم فبأيهم اقتديتم اهتديتم. اللهم انصر الإسلام والمسلمين. اللهم أيد الإسلام والمسلمين. اللهم أعز الإسلام والمسلمين. اللهم احفظ المسلمين في كل مكان. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم وجعلنا منهم. اللهم اغفر من خذل دين محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم. اللهم اهلك اليهود والنصارى. اللهم شدد شملهم. اللهم فرق جمعهم. اللهم دمر ديارهم. اللهم فرق تدابيرهم. اللهم اهلكهم كما اهلكت عادا وثمود. اللهم اغرقهم كما اغرق فرعون في البحر. اللهم احصاهم عددا واقتلهم بددا ولا تبق منهم احدا. اللهم انا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. تعالوا عباد الله رحمني وإياكم الله. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى
القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى أعلى وأولى وأجل وأتم وأعظم وأكبر والله يعلم ما تصنعون.